کل اوندے پتر کڈھن۔ میں ہک غربت دا زینہ ݙساں چا، اگر کہیں دے پتر نہ ہوون، یا بعض اوقات بندہ فوت تھیوے تے پتر چھوٹے چھوٹے ہوون، تاں ول قل خوانی اوندے بھرا کریندے۔ جیں غریب دی قل خوانی تے آئے ٻیٹھے وے، اوندی غربت دا زینہ ذرا اس توں ہی بلند ہے کہ جیندے پتر ہی نہ ہوون تے بھرا ہی نہ ہوون۔ قلاں دا ݙینہہ نہ تھیسی نا تے پچھلی رات گزردی پئی ہوسی، ہر کوئی سم ویندے، بھیݨیں کوں نندر نہیں آندی۔ ادھی ادھی رات ویلے بھیݨیں ہک ٻئے نال صلاحیں کریندن، سویرے جو قل ہن، کجھ توں ملا، کجھ میں چا ملاواں، جتنی تھی سڳدے بھرا ہئی۔ بسم اللہ۔ مولا تہاکوں سلام۔ حسین، بسم اللہ۔ حسین کریم دے وی تسے جگر اچ اے امید ہئی، اگر میݙے پتر، بھرا، بھتریجے نی رہ ڳئے تے کربلا دے جنگل اچ میݙیاں بھیݨیں تاں ہن۔ لیکن 11 محرم دی ڈھلدی دیگر ویلے بھیݨ دے ہتھ رفع یدین اچ ہن تے بھرا دی لاش کوں کنڈ کر تے کوفے دے راہ ݙو ٹریے نا، اوں ویلے حسین دی کٹی گردن وچوں آواز آئی ہے، اماں دی ڄائی ویندی جو پئی ہیں، قلاں والے ݙیہاڑ ول آسن۔ بی بی ٹردے اٹھ تے اشارہ کر تے آہدی ہے، میݙی انتظار نہ پیا کریں۔ واہ واہ۔ قلاں تے ول آسیں، میݙی انتظار نہ پیا کریں۔ میݙے مولا نے ݙوجھا سوال کیتے، چلو قل خوانی تے نزدیک آ ڳئی ہے، چہلم تے تاں ولسیں۔ بی بی آہدی ہے، نہ میں قلاں تے آ سڳدی ہاں تے نہ میں ولساں چہلم تے۔ حسین مظلوم نے پچھے، تیݙی کیا مجبوری اماں دی ڄائی؟ بی بی آہدی ہے، تیݙے قلاں تے آواں ہا، تیݙے چہلم تے آواں ہا، مجبوری اے ہے، جیڑھے ݙیہاڑ تیݙے قل ہوسن، میں کوفے دے بازار ہوساں، جݙاں تیݙا چہلم ہوسے، شام دے دربار اچ میݙی نویں پیشی ہوسے۔ میں پیشی تے ویساں یا میں بھرا دے چہلم تے، زنجیر لہہ ڳئے تاں بے موسماں چہلم آن کریساں۔ سلامت رہو، مولا دے میں نوکر ہاں۔ چلو، اے مجلس کہیں دے دل دا درد ہے، او تک میں گھن ونڄاں، اوندے بعد تہاکوں میں مضمون سݨاواں۔ اوں ویلے شبیر دی کٹی گردن اچ آواز آئی، اماں دی ڄائی، اڄ 61 ہجری، اڄ 11 محرم کوں راز کھل ڳئے کہ پنج تطہیر ہک ہئی، تلوں اساں پنج ہاسے، پنجاں وچوں غریب میں ہک ہاں۔ میݙی سائݨ آہدی ہے، کیویں؟ آواز ہوندی ہے، تطہیر دی چادر تلوں نانا ہی ہئی، بابا ہی ہئی، اماں وی ہئی، حسن بھرا ہئی تے میں وی، مگر غریب میں کلھا ہاں۔ چونکہ معصومانہ رنگ اچ، معصومانہ رنگ اچ جس قدر چاہیدے ہن، نانے دے قل وی تھئے تے چہلم، اماں دا قل تے چہلم، بابے دے قل تے چہلم، حسن دے قل تے چہلم، میݙے نہ قل خوانی تے نہ چہلم۔ بی بی آہدی، انہاں دے قل تے چہلم کیوں تھئے؟ آواز آندی، اماں دی ڄائی، نانا ٹر ڳئے، پچھوں دی دھی وی ہئی، بابا علی وی ہئی۔ بابا علی ٹری، اماں ٹریے، بابا ہی ہئی، اوندیاں ݙو دھیاں ہی ہن، اوندے ݙو پتر ہی ہن۔ بابا ٹریے، اوندیاں ترائے دھیاں ہن، 18 پتر ہن۔ حسن بھرا ٹریے، اوندیاں ترائے بھیݨیں ہن، 17 بھرا ہن، میݙا کوئی کینی۔ میݙے قل تے چہلم نہ تھیسن۔ بی بی آہدی ہے، حسین بھرا، میکوں جواب جلدی ݙے، میکوں شمر کھڑووݨ نہیں پیا ݙیندا۔ میکوں جواب، واہ واہ، سلامت رہو، تساں جملہ سمجھ ڳئے وے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، بسم اللہ، میکوں جواب، میں نوکر ہاں۔ بسم اللہ، میکوں شمر کھڑووݨ نہیں پیا ݙیندا۔ حسین بھرا، میکوں ہک سوال دا جواب ݙے۔ انہاں دے وارث ہن، تیݙا وارث کوئی نہیں۔ سید آہدے، جیا میݙی بھیݨ، میݙی مرشد زادی آکھے، جنہاں دے وارث ہن، نانے دی قل خوانی کتنے مرتبہ تھئی؟ اوں آکھے، بابے ہک دفعہ کیتی۔ میݙی سائݨ آہدی ہے، ول دوبارہ کیتی ہیس؟ نہیں۔ اماں دی قل خوانی، اماں دی قل خوانی رل مل تے آپاں کیتی ہئی۔ بی بی آہدی، اوندے جو ݙو پتر ہن تے ݙو دھیاں، ول ݙوجھی مرتبہ قل خوانی تھئی؟ نہیں۔ بابے دے جو 18 پتر ہن، اوندی ݙوجھی دفعہ قل خوانی تھئی؟ حسن دے جو 17 بھرا ہن، اوں آکھیا، نہیں، قل ہکے تھئے۔ بی بی آہدی ہے، میکوں قل تے چہلم کوئی نہیں پیا کرانیندا۔ اے میݙے دل دی حسرت ہیوی۔ ٻدھے ہوئے ہتھیں نال دعا ویندی منگدی آں، اللہ ہک قوم پیدا کریسے، تیݙا وارث کوئی نہیں تاں تیݙے قل ہر سال تھیسن۔ واہ واہ، جنہاں دے وارث ہن، انہاں چہلم وی ہک تھئے، انہاں دے کل وی۔ ہݨ جیویں کوک اٹھی ہے نا بھائی جان، ایویں کوک اٹھے تاں علی دی دھی جنت جو حسین دا بوہا کھڑکیندی ہے۔ ہکل مار تے آہدی ہے، دھرتی تے ݙیکھ، میں وعدہ کیتا ہا، تیݙی قل خوانی ہے، میݙے نوکر آئے ٻیٹھے۔ نارے کلہے نہیں آئے ٻیٹھے، دھیاں تے بھیݨیں نال رلا کے آئے ٻیٹھے۔ ہݨ سمجھ ڳئے وے بھائی جان، چونکہ بھائی جان اے مجلس ہے علی دی دھی دی دعا دی مجلس۔ بسم اللہ، اے علی، اور تہاݙے سامݨے مجلساں تھیندیاں رہ ڳئین، کوئی جناب مسلم دی مجلس ہے، کوئی جناب مسلم دی جوڑی دی مجلس ہے، کوئی امیر قاسم دی مجلس ہے، کوئی علی اکبر دی، کوئی صغیر شہزادے دی۔ اے ہے 72 قضیے دی مشترکہ مجلس۔ اے کہیں ہک شہید دی نہیں۔ جنہاں دفن کرݨا ہا، او ٹر ڳئے۔ کریم کربلا تتی ریت تے سم ڳئے۔ بتول دے پتر دے سر بریدہ لاشے قرآن پڑھیے۔ اور صرف سر نہیں، سر تے شام تے قرآن پڑھدا رہ ڳئے، ولا جسم کربلا اچ قرآن پڑھیے۔ سر وی قرآن، جسم وی۔ سر شام ٹر ڳئے، جسم کربلا دی وادی اچ۔ جیویں ہی میݙا مولا قرآن پڑھیا نا، کربلا دے وچ دھڑ آپ دا جسم مبارک، ہوا ایݙوں دی آوے نا، 3، 3 میل اے علاقہ معطر تھی ویندا ہا۔ چونکہ حسین دے لفظ خوشبو بݨ تے ہوا اچ رل ویندے ہن۔ 12 محرم دی ڈھلدی دیگر کوں ہک یمنی قافلہ عطر تے کستوری دے تاجر ہن، شام ویندے پئے ہن، عطر کستوری ویچݨ۔ چلو ہک لفظ آکھی ونڄاں تاکہ اڳوں مصائب وچ سمجھݨ وچ آسانی تھیسے۔ جیڑھے ویلے بنی اسد دی وستی دے وچوں پئے گزردے ہن نا 12 محرم کوں، سردار زادی انہاں دی عورت ہئی، مذہب عیسائی ہا۔ ٻچے روندے پئے ہن، بنی اسد دے ٻچے روندے پئے ٻیٹھے ہن مٹی تے۔ اے سردار زادی ٻانھی کوں آہدی ہے، پردہ ہٹا ماری دا، میں ݙیکھاں کون روندے تے کیوں روندے۔ پردہ ہٹ ڳئے۔ ٻانھی آکھے، بی بی، ݙو نکے ٻال ہن۔ آہدی ہے، انج تے تھی، میکوں ݙیکھاݨ ݙے۔ وتوں سردار زادی ݙٹھے، ݙو اسدی ٻال ہن، ہک 9 سالیں دا، ہک 11 دا۔ ڳل نال ڳل ملا تے رو تے ٻیٹھے، آہدن، پتر کوں ٻاہر نہ چا ونڄے ہا نا، پینگھے دے وچ تیر کوئی کائنا مارے سا۔ عورت آہدی ہے، میں سݨ گھدے، میکوں سمجھ نہیں آئی جو پنگھوڑے دے وچ تاں چھوٹے ٻچے سمدن، تیر تاں واہ واہ۔ میں نوکر ہاں، میں نوکر۔ میں ول آکھ ݙیندا، چھوٹے چھوٹے ٻچے ٻیٹھے آہدن، اسدی قبیلے دے چھوٹے چھوٹے ٻچے۔ عورت اے جملہ سݨ گھدے، اوکوں سمجھ نہیں آیا۔ جیڑھے ویلے ٹردی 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 کربلا دے لمے پاسوں گزری ہے نا، اوں ویلے ابھے دی ہوا چلی کھڑی ہئی۔ حسین مولا جو قرآن پڑھے، حسین مولا دے لفظ دوش فضا کوں مسخر کر تے ہوا اچ تحلیل تھن تے خوشبو بݨ تے اوہا ہوا اوندی خوشبو نال ٹکرائی ہے۔ اوندی اپݨی خوشبو جواب ݙے ڳئی ہے، جیڑھی نال رکھی ہئی۔ وت خوشبو چا تے محسوس کریندی ہے، ہوا دا جھونکا آندے تے غالب تھی ویندے۔ مہاری کوں آہدی ہے، چاچا اٹھیں دیاں قطاراں روک، نینوا دے جنگل اچ کوئی آپاں کولوں وݙا تاجر ہے ٻیٹھے۔ واہ واہ، ڄلو کربلا دے وچ، واہ واہ، ایں مسافر تاجر کوں منہ منگیا منافع ݙے تے عطر کستوری مل گھن گھندے ہیں۔ اوندی عطر تے کستوری اپݨے مال اچ رلا گھندے ہیں۔ ساݙے پیو ݙاݙے کوں ایݙا منافع نہ تھیا ہوسی۔ تاجر تاں رک ڳئے نا، سردار زادی ہئی، حکم ایندا چلݨا ہئی، مگر اینکوں رائے ݙتی نے، بی بی، اوندا اپݨا روٹ، ساݙا اپݨا روٹ۔ اللہ ڄاݨے، آپاں تاں شام پئے ڄلدے ہیں، او فلسطین ویندا پئے، او کیڑھے پاسے ویندا پئے، او فارس ویندا پئے۔ عورت آہدی ہے، ڳالھ تہاݙی وی ٹھیک ہے، تسلی کرو، متاں ایہو ہی شام آ ونڄے، ولا میݙی وکری نہیں تھیوݨی۔ ایں سانگے آہدی آں، ایں توں عطر کستوری ایں جنگل اچ گھن گھنوں، منافع منہ منگے ݙے ݙیسوں۔ انہیں آکھیا، بی بی، کہیں قیمت تے نہ ݙیوے تاں وت؟ عورت آہدی ہے، پہلے کوشش کریسوں، پرکشش قیمت ݙیسوں، اگر انکار کر ݙتس، مال نہ ویچوس تاں شے تاں اوندی ہے نا۔ لیکن ہر مذہب اچ عورت دا احترام ہے، جیں کرسی تے ٻیٹھا ہوسے، میں مٹی تے تھی ٻہساں۔ اپݨے سر دی چادر اوندے پیریں چ رکھ تے آکھساں، چلو نہیں ݙیندا تاں نہ ݙے، دکان لکھ ݙے جو توں کتھوں گھن آیا ہیں۔ واہ واہ، دکان لکھ ݙے جو توں کتھوں گھن آیا ہیں، ٻئے سال میں وی اتھوں گھن، میں نوکر ہاں۔ ٻئے سال میں وی اتھوں گھن آساں جتھوں ایہو گھن آئے۔ سردار زادے دا حکم من تے قافلہ جیڑھلے کربلا دے نزدیک پہنچے نا، ایں آکھے، نخوا ناقتی، میݙا محمل ٻلہاؤ، میں ٹر تے ونڄݨ چاہندی ہاں، میں چڑھی سواری نہیں ویندی۔ جملہ بزرگ عزاداریں واسطے آکھاں چا، ایندا ٹر تے ونڄݨا میݙے علمیں والے سردار کوں ایݙا پسند ہے، کربلا دا قانون بݨا ݙتس۔ سمجھ ونڄ ڳئے وے نا، میݙے مولا نے جابر کوں آکھیا ہا، یا قافلے ولا مارن یا ول لہہ تے ونڄن، چونکہ اے پہلا احترام ایں عورت کیتے کہ کربلا دی وادی اچ ٹر تے آئی ہے۔ اے اوں ویلے زوار بݨی ہے جݙاں لاشاں دھپ تے پیاں ہن۔ اے قبریں دی زوار نہیں، اے لاشیں دی زوار ہے۔ اور مسلمان وی نہ ہئی، ہئی وی غیر مسلم۔ البتہ میں مجلس کوں توڑو توڑ گھن ویساں۔ اے بعد وچ مسلمان وی تھئی ہے، لیکن تھوڑا جیہا مصائب دا سفر ہے۔ میں قل خوانی دی مجلس سݨاوݨ چاہنداں ترتیب دے نال۔ عورت لہہ کھڑی ہے، سردار زادی دا لاہوݨا ہئی، گھوڑے سوار نوکر، خادم تے غلام تے نگران وی لہہ کھڑن، ٻانھیاں وی لہہ کھڑن، ہم سفر لوگ۔ عورت ٹری ہے کہ میں تاجر کوں ملاں۔ 70 باڈی گارڈ، 35 سڄوں، 35 کھٻوں، انہاں دے ہتھاں تلواراں۔ ڄل بی بی، اساں تیݙے نال ہیں۔ آہدی ہے، چاچا، میں ایں وادی اچ مرد گھن کے نہیں ویندی۔ بی بی کلھی ویسیں؟ آواز آندے، کلھی نہ ویندی، میں چار مستوراں گھن ویساں۔ انہیں آکھیا، بی بی مستوراں، او وی مستوراں، توں وی مستور، توں ساݙے سردار دی دھی ہیں، مجمع غیراں دا ہے۔ تاجر نال پتر ہوسن، نوکر تے غلام ہوسن، توں مجمع اچ کلھی ویندی ہیں، توں ساکوں نال گھن تے ونڄ، غیر مجمع اچ کلھی نہ ونڄ۔ عورت ہک لفظ آکھے، عورت آہدی ہے، جیویں جیویں ٹٻے قریب پئے آندن، میݙا ہاں ویندا لہندے، میݙے نال بحث نہ کرو، میں مستوراں گھن تے ویساں، متاں تاجر نال ہی بھیݨیں آیاں ہویاں ہوون۔ اوندیاں بھیݨیں نال ہویاں، انہاں کوں میں خیمے ٻلہیساں، وت تہاکوں سݙ گھنساں۔ واہ واہ۔ رو پئے تاں میں آکھاں چا کوئی ہووے ہا جیڑھا ݙسے ہا، بی بی بھیݨ شام ٹر ڳئی ہے، خیمے شام غریباں والے شامیں جلا چھوڑے ہیں۔ چار ٻانھیاں نہ چار ٻانھیاں، ݙو سڄوں ݙو کھٻوں۔ اے ویندیاں پن۔ عورت دعا ویندی منگدی ہے۔ ہر مذہب دے وچ دعا دا اپݨا انداز ہے۔ چونکہ اے عیسائی عورت ہے، اے دعا ویندی منگدی ہے، خداوند یسوع مسیح، ایہو تاجر میکوں عطر کستوری ݙے ݙیوے۔ ٻانھیاں آمین ویندیاں آہدن۔ وت آہدی ہے، تساں دعا منگو، اللہ غریباں دی ٻہوں سݨدے۔ وت ٻانھیاں توں دعا منگئی اس، آپ آمین آکھیس۔ وت ہک ٹٻا کراس کر ڳئی ہے۔ وت اڳلے ٹٻے دے درمیان ونڄ تے ٻانھیاں کوں آہدی ہے، آپاں تاں سمجھی ودے ہیں نا کہ تاجر ہے۔ اے وی ہو سڳدا ہے تاجر نہ ہووے تے کوئی بادشاہ آیا ٻیٹھا ہووے۔ ہو سڳدے تاجر ہووے، ہو سڳدے بادشاہ ہووے۔ اگر تاجر ہویا تے ملاقات سوکھی ہے، چونکہ تاجر تاجریں کوں ملدے رہندن۔ اگر بادشاہ ہویا، مروارید دے پردے ہوسن، زبرجد دیاں کرسیاں ہوسن، فارس دیاں قالیناں ہوسن، نوکر انواع و اقسام دے مشروبات چائی کھڑے ہوسن، کنڈ پچھوں اوندے غلام پنکھڑے نال ہوا کھڑے ݙیندے ہوسن، اوندے شاہی خیمے دے دروازے تے اوندا علمدار اوندا علم چائی کھڑا ہوسے۔ اوں علمدار کوں چٹ بݨا ݙیساں، اپݨے بادشاہ کوں ونڄ آکھ دور دی مسافرہ عورت کوں ملݨ چاہندی ہے۔ دعا منگو، تاجر ہووے عطر کستوری ݙے چھوڑے، بادشاہ ہووے ملاقات the time چا ݙیوے۔ صاحب خزینہ لکھے، جݙاں مقتل اچ پہنچی ہے، نہ کوئی بادشاہ ہا، نہ تاجر، نہ زبرجد دی کرسی، نہ مروارید دے پردے۔ راوی آہدے، عورت اتھائیں ونڄ کھڑی ہے جتھ علی اکبر دی لاش پئی ہے۔ جݙاں اکبر دی لاش ݙٹھی اس نا، چادر لہہ ڳئی اس تے مرداں نوں اشارہ کر تے آہدی ہے، ان الرزیۃ کل الرزیۃ ما حال بینہم۔ بھڄ آؤ، لٹ پئے ڳئی ہے، تیر ہی ݙیکھو، بھیݨیں دا ویر ہی ݙیکھو، جان ہی ݙیکھو، مہمان ہی ݙیکھو۔ نالے دعا منگدے ہو، غریب دے مرݨ توں پہلے ایندی ماء مر ڳئی ہووے۔ غریبیں دی قل خوانی اچ رووݨ والے ماء حسین دی راضی ہووے۔ بسم اللہ، مولا تہاکوں، میں نوکر ہاں۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ پورے دا پورا قافلہ، پورے دا پورا قافلہ ہوا اچ تلواراں گھما تے آکھے نے، بی بی گھبرا نہیں، اساں آ ڳئے ہیں۔ ایں تلواراں ݙٹھن نا، ہتھ جوڑ کے آہدی ہے، اسلحہ سٹی آؤ، اے پہلے جنگ دا اجڑیا پئے۔ اسلحہ، بسم اللہ، تلواراں لے کے نہ آؤ، تیر لے کے نہ آؤ، اے سٹ، اے پہلے جنگ دا اجڑیا پئے۔ میں تیݙے اتے سوال کریندا، کوئی ہک اکبر ہا؟ بتول دا پورا باغ اجڑیا پیا۔ یعنی 72 قضیے دا ذکر ایویں تھیندے کہ میݙی سئیݨ دا پورا باغ اجڑیا پیا۔ ہݨ عورت کہیں ویلے کہیں لاش تے ونڄ کھڑدی ہے، کہیں ویلے کہیں لاش تے۔ کون ہوسے؟ کݙاں آئے؟ مارݨ والے کون ہن؟ مارݨ والے کوں حکومت نپیے، نی نپیا؟ ݙینہہ دا مارے نے، رات دا مارے نے، گھر ایندا نیڑے ہے، دور ہے، رشتہ دار ایندے غریب ہن، چلو غریب ہن، بدلہ نی گھن سڳدے، قبریں کیوں نی بݨیندے؟ وت ان تے ݙیکھ تے آہدی ہے، خیمے جلے پن، دعا کرو بھیݨیں نال نہ ہوونس۔ واہ واہ، بسم اللہ، وسدے رہو، بھیݨیں نال نہ ہوونس۔ میں نوکر، آواز آندی ہے، خیمے جلے پن، دعا کرو مسافر نال، بھیݨیں نال نہ ہوون۔ ݙو، چار، پنج، 10، جیڑھے ایندے نال ٹرݨ آلے ہم سفر ہن نا، وݙے وݙے غلام، اوں آکھے، بی بی، اساں عطر کستوری گھنݨ آئے ہاسے، کوئی نہیں۔ اے مسلماناں دا علاقہ ہے، ساݙا ایں علاقے دے خوشی غمی نال کیا تعلق؟ ڄل آپاں شام ڄلدے ہیں۔ عورت آہدی ہے، جتھ ایݙی لٹ پئی پئی ہووے، اتھ مذہب نہیں ݙکھیندا، اتھ انسانیت ݙکھیندی ہے۔ جیڑھے مذہب دے ہی ہوون، کوئی کہیں دا بھرا ہوسے، کہیں دھی دا پیو مویا پئے۔ او بھائی، ایندی موت دی اطلاع تاں ایندے رشتہ داراں کوں پچاؤ، جو قبریں بݨاوݨ ہی کوئی نہیں آیا۔ اللہ ڄاݨے کوئی نہیں بچا، پورا قافلہ ماریا ڳئے۔ انہیں آکھیا، بی بی، ساکوں کیڑھی خبر ہے کہ مسافر کتھوں دا ہے؟ اساں ایندی موت دی اطلاع کیڑھے پاسے چا ونڄوں؟ عورت آہدی ہے، جب تک تصدیق نہ تھیوے، نہ میں یمن ویساں، نہ میں شام۔ پتہ کریساں مسافر کتھوں دا ہے، ایندے سکے کوں موت دی اطلاع پہنچیساں، ورنہ میں مرساں جیساں کربلا اچ۔ مجبوراً انہیں آکھے، بی بی، کیویں پتہ لڳسے؟ عورت آہدی ہے، چاچا، ہک جملہ ہے، بنی اسد دی وستی توں گزردی پئی ہم تے ہک میں واقعہ ݙٹھے۔ معلوم تھیندے اوں لفظ دا تعلق ایں جنگل دے ایں لٹ اچ ہے۔ کیویں؟ اوں آکھے، جیڑھے ویلے میں بنی اسد دی وستی توں پئی گزردی ہم نا، نکے نکے ٻال رو رو تے ٻیٹھے آہدے ہن، اگر پتر کوں ٻاہر نہ چا ونڄے ہا، خیمے اچ تیر کوئی کائنا ماریسا۔ خیمے جلے پن، تیر تے کمان ہی ترٹے پن۔ او آہدی ہے، جنہاں دے ٻال روندے ودے ہن، انہاں دے بزرگاں کوں پتہ ہوسے۔ ایں نوکر بھیڄن۔ کربلا دی وادی اچ 12 محرم دی ڈھلدی دیگر کوں اسدی سردار پہنچن۔ اے جملہ انہاں دی خاطر ہے جیڑھے 10 ݙینہہ علی دی دھی کوں ایں ایوان دی چھت تلوں پرچیندے رہ ڳئن۔ انہاں دی خاطر ہے کہ ساݙی ہک مجلس درمیان اچ گزری ہے کہ امام حسین علیہ السلام نے کربلا دی جاگیر مل گھدی ہے۔ اے مجلس اوں مجلس نال رلدی پئی ہے کہ 12 محرم کوں عیسائی عورت دے کول اوہے بندے آ کھڑن جنہاں ایہو رقبہ تیݙے پیر حسین کول ویچا ہا۔ پیر حسین کول رقبہ انہاں جنہاں ویچا ہا، اوہے آ کھڑن۔ عورت انہاں توں پچھدی ہے، چاچا، انہاں غریباں کوں ڄاݨدے وے؟ او آکھے، بی بی، ہا ڄاݨدے ہیں۔ عورت آہدی، اگر ڄاݨدے وے تاں اے ظلم بھریا قصہ آوݨ آلیاں نسلاں دی امانت ہے۔ میݙے نال کاتب ودن، میں سوال کریندی ہاں، تساں جواب ݙیو، او لکھ گھنن، ایں ظلم بھرے قصے کوں کتابی شکل چا ݙیندے ہیں۔ او آکھے، بی بی ݙس۔ ایں پاسوں ایندے کاتب ہن، ایں پاسوں اسدی سردار ہن۔ عورت مقتل ٹری اے تے ہک ہک مقتول دا پچھیس، چاچا، اینکوں کہیں مارے؟ آواز آندی ہے، بی بی، واعظ بن نعیم۔ وت ݙوجھی لاش تے ونڄ کھڑی، اینکوں کہیں مارے؟ اسحاق بن جویریہ۔ یعنی کہ ہک مقتول تے ہک قاتل۔ اینکوں کہیں مارے؟ شیث بن ربیع۔ اینکوں کہیں مارے؟ محمد بن اشعث بن قیس الکندی۔ اینکوں کہیں مارے؟ ابن ذی الجوشن۔ اینکوں کہیں مارے؟ حکم بن طفیل۔ اینکوں کہیں مارے؟ حصین بن نمیر۔ ایویں ݙیہدی، ݙیہدی، ݙیہدی بابے ہونیں پڑھدے ہن، جھکی جھا تے آ کھڑی ہے۔ جتھ حسین دے دیرے ہن، جیندے سینے اچ 4000 تیر ہئی۔ عورت آہدی ہے، چاچا، ایں مسافر کوں کہیں مارے؟ آواز آندی ہے، بی بی، اینکوں ہر کہیں مارے۔ آواز آندی، نہ کوئی ہک قاتل نہیں وی، اتھے 9 لکھ بدمعاش آیا ہویا ہئی۔ کوئی ایسا نہ ہا جیڑھا اینکوں نہ مارے ہا۔ کہیں کہیں ویلے آہدا، ہک لحظہ نہ مارو، ٹبے تے میݙیاں بھیݨیں آیاں کھڑین۔ واہ، مولا تہاکوں سلامت، میں نوکر ہاں۔ آواز، بسم اللہ۔ عورت آہدی ہے، چاچا، اے سمجھ ڳئی ہاں، ایں قصے کوں تساں ڄاݨدے وے۔ لیکن چاچا، ہک ایسا راز میں کربلا وچ ݙٹھی کھڑی ہاں، جیں راز دی وجہ توں میݙا جگر زخمی ہے۔ اگر میں دیگر ظلم پچھدی پچھدی مر ڳئی، تاں قیامت تک جگر میݙا قبر اچ زخمی رہسے۔ ایں وجہ توں چاہندی ہاں، نوں میں پچھ گھدن، میکوں راز ݙسو۔ بی بی، کیڑھا؟ آواز آندی ہے، چاچا، تساں ہݨ آئے وے، میکوں 3 گھنٹے ہو ڳئے، اساں مقتل اچ آئے ودے ہیں۔ میں اے 72 لاشاں ڳݨین۔ میں نوکراں کوں آکھے، پرتا پرتا پاسے پیراہن دے بٹن کھول کے، تݨیاں کھول کے ݙسو کتنی زخم ہن۔ چاچا، اے جتنی ہن نا، میں ڳݨدی رہی ہاں، کہیں کوں نو زخم تلواریں دے ہن، کہیں کوں 21 نیزے لڳے ہوئے ہن، کہیں کوں 40 تیر لڳا ہویا ہے۔ اے سارے زخمی ہن تے زخماں دی وجہ توں مر ڳئن نا۔ میکوں ہک ڳل دی چاچا سمجھ نہیں آندی۔ او جیڑھے خیمے جلے پئن نا، اوندے کھٻے پاسوں میں ݙیکھ آئی ہاں، غریبیں دے چھوٹے چھوٹے ٻتری ٻال موئے پئن۔ جنہاں دے پاݨی دے جام ترٹے ہوئے ہن، اکھاں کھلیاں ہوئیاں ہن تے ݙیہدے دریا ݙو پئن۔ میں ݙٹھے انہاں کوں تیر تلوار نہیں، اے کیوں مر ڳئن؟ انہیں آکھیا، بی بی، انہیں کوں ماریا کہیں نہیں، جے تائیں علماں والا غازی جیندا رہ ڳئے۔ غازی دی بھتریجی ہئی جیندا نام معصومہ ہا۔ 84 ٻال برتن چا تے اوندے پچھوں دوڑدا رہ ڳئے۔ جݙاں غازی زین توں زمین تے آئے، غریب دی دھی 84 ٻالیں کوں آکھے، میݙی پاݨی دی ذمہ واری مک ڳئی ہے۔ اوݙوں غازی زین توں زمین تے آئے، ایݙوں 32 ٻال غریبیں دے اطلاع سݨ کے مر ڳئے ہن۔ میں نوکر ہاں، سلامت رہو، وسدے رہو۔ آواز آندی ہے، چاچا، اے جو خیمے جھلے پن، چاچا، اے جو خیمے جھلے پن، غریب دے نال پردہ دار وی ہن؟ او آکھے، بی بی، ترائے بھیݨیں نال ہنس، مستوراں نال ہن۔ ہیں چاچا، بھیݨیں غریب دے نال ہن۔ ایندے کون کون مارا ڳئے؟ او آکھے، بی بی، پہلے ایندے پتر مارے نے، ول بھرا، ول بھتریجے، ول بھݨیجے۔ بی بی، اے سرزمین عرب دا واحد غریب ہے جیندے مہمان ہی ماریے نے۔ عورت آہدی ہے، بھیݨیں وی نال ہن تے بچہ ہی کوئی نہیں۔ باقی اے ݙسو، دور دا ہے یا نزدیک دا ہے؟ انہیں آکھیا، بی بی، ٻہوں دور دا مسافر ہے۔ عورت آہدی ہے، چاچا، تساں جو قریب رہندے وے، ایندا بچہ ہی کوئی نہیں، بھیݨیں وی نال ہن، گھر وی دور ہے۔ کوئی تہاکوں پتہ لڳے، غریب دے بھیݨیں کوں وطناں تے کون پچائے؟ او ایویں رو پئن جیویں توں رو پئیں۔ انہیں آکھیا، بی بی، سچ پچھدی ہیں، مسافر دا بھیݨیں گھر نہیں ڳیاں۔ کیڑھے پاسے ٹر؟ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ آواز آندی ہے، شام ٹر ڳئن۔ اے حیران تھی تے پچھے، شام کوئی رشتہ دار رہندے ہن؟ او آکھے، رشتہ دار کوئی نہ ہن، جیڑھے ݙاہویں کوں مریندے رہ ڳئن، یارہیں کوں رسیاں گھن آئن۔ انہاں دے الٹے ہتھ ٻنھ کے چھتری شہر۔ عورت آہدی ہے، بھرا ای ہوندے مارے نے، اسیر ای اونکوں چا کیتے نے۔ مولا سلام، مولا تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ میں فضائل نہیں پڑھیا تاکہ میں قل خوانی دی مصائب دی مجلس تہاکوں مکمل سݨا ݙیواں۔ عورت آہدی ہے، چاچا، کݙاں آیا ہا ایں وادی اچ، کݙاں آئے؟ انہیں آکھیا، بی بی، جݙاں پہنچے محرم دی 2 ہئی۔ چاچا، 2 محرم کوں آئے، آندیں آندیں مسافر اتھاں پہلا کم کیڑھا کیتے؟ انہیں آکھیا، بی بی، آندیں آندیں پہلا پہلا کم اے کیتے، ݙینہہ لاہوݨ توں پہلے اے زمین مل گھن گھدی ہس۔ چاچا، ایں مسافر دا رقبہ اتھاں کتنا پئے؟ انہیں آکھیا، دریا ایندے رقبے اچ وہندا پئے۔ تہاکوں کوئی درد یاد آ ڳئے جیندے رقبے اچ دریا وہندا پیا؟ واہ واہ، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بسم اللہ، آواز آندی ہے جیڑھا دریا، میں نوکر ہاں سائیں، آواز آندی ہے جیڑھا دریا۔ اچھا، میں دہرا ݙیندا سائیں، دہرا ݙیندا۔ تساں جو ایݙی درد نال پئے، بسم اللہ، آواز آندی ہے، مسافر دا رقبہ کتنا ہے؟ اچے ٹبے تے چڑھ تے آکھے نے، ݙیکھو جیڑھا دریا وہندا پئے نا، ایندے اوروں وی دا رقبہ ہے، دریا دے پروں ہوندا رقبہ ہے۔ واہ واہ، مجلس یقین کرو مکمل ہے، لیکن اڄاں کربلا دا راز نہیں کھلیا۔ ایک قافلہ مسلمان تھئے، مجلس او تائیں گھن ونڄݨ چاہندا۔ عورت ݙیکھ کے آہدی ہے، چاچا، زمین مل گھدی اس، میݙی ٻئی مدد کرو، جنہاں رقبہ ویچیا ہے نا، میکوں او ملاؤ، میں انہاں کوں ملݨ چاہندی ہاں۔ انہیں آکھیا، بی بی، رقبہ تے اساں ویچے۔ عورت آہدی ہے، رقبہ تساں ویچے تے وت تساں میݙے نال ڳالھ کرو۔ تہاݙا مذہب اسلام؟ چاچا، اساں عیسائی ہیں، تساں مسلمان ہیوے۔ جے مسافر رقبہ مل گھدے تہاݙے کولوں، اوندا مذہب؟ انہیں آکھیا، اسلام۔ عورت آہدی ہے، میں اے ڳالھ ڄاݨدی ہاں کہ اللہ دا قرآن، جیں کتاب تے تہاݙا ایمان ہے، او قرآن اچ حکم ہے، کوئی معاہدہ کرو، اونکوں تحریری شکل ݙیو۔ مسافر توں جو تساں پیسے گھدے ہن، رقبہ اوندے ناں لایا ہوے، زمین اوندے ناں تھئی ہے، بیع نامے دے کاغذات بݨین؟ انہیں آکھیا، ہاں بی بی، بݨین۔ عورت آہدی ہے، خداوند تیݙا شکر ہے، چونکہ جیڑھا زمین مل گھنے تے کاغذات تے ناں رقبہ کراوے، اپݨا وطن ہی لکھویندے، قوم ہی لکھویندے، قبیلہ تے ولدیہ۔ توں آکھے، چاچا، ایہو تاں میں پچھݨ چاہندی ہم، کاغذات چواؤ۔ واہ واہ، میں نوکر ہاں، کاغذات چواؤ۔ بھائی جان آکھا، چا کاغذات آ ڳئے۔ نوں آکھے، چاچا، پہلے ورق کھول تے ݙسو، مسافر دا گھر کتھ ہے؟ انہیں آکھیا، بی بی، سکنہ موضع مدینۃ النبی۔ او آکھے، تساں پہلے آکھے اساں مسلمان ہیں، تہاݙے نبی دے علاقے دے ہاں، ول وی تساں پیسے گھن گھدے ہیں۔ کیا بات ہے بھائی جان، میں نوکر ہاں، میں نوکر ہاں، بسم اللہ۔ تہاݙے آکھیا، نبی دے علاقے دا ہا، ول تساں پیسے گھن گھدے ہیں؟ اوں آکھیا، بی بی، اساں پیسے آپ نہیں گھدے، او کہیں دا احسان نہیں چیندا۔ اوں آکھیا، میں احسان لاوݨ والا ہاں۔ عورت آہدی ہے، چلو، اے تہاݙا اپݨا یقین، تہاݙا اپݨا مذہب، تہاݙا اپݨا عقیدہ، تہاݙے نبی دے علاقے دا، تساں پیسے گھن گھدن۔ اچھا، اڳلا وقت اتھاں پڑھ تاں ݙسو، ایندی قوم کیا لکھی ہوئی ہے؟ انہیں آکھیا، بی بی، قوم دا سید۔ وت اپݨے مذہب دے عالم ݙے ݙٹھس، جیڑھا اماڑی تے ٻہہ تے انجیل دی تلاوت ٻیٹھا کریندا ہا۔ آکھیس، چاچا، توں اٹھ ٻلہا، ہو سڳدے اڳلے سوال دے بعد میکوں تیݙے علم دی لوڑ پئے ونڄے۔ جے تائیں ایندی اماڑی ٻیٹھی ہے، تریجھا سوال کیتے، مدینہ سید ہیں بی بی؟ ٻیا کیا پچھدی؟ آواز آندی ہے، میکوں ایندا ناں ݙسو۔ انہیں آکھیا، ناں حسین ہے۔ حسین سید تے مدینہ۔ اپݨے مذہب دے عالم کوں آہدی ہے، چاچا، انجیل چائی آ، ذرا انجیل دے چھاں تلوں میں کھڑا، میں چوتھا سوال کراں، میݙا جگر نہ پھٹ ونڄے۔ آواز آندی ہے، چاچا ݙسو، ناں حسین اس، مدینے دا مسافر تے سید، ایندے پیو دا ناں کیا ہے؟ آواز آندی ہے، علی بن ابی طالب۔ رو تے آہدی ہے، میݙا اللہ شالا او نہ ہووے جینکوں محمد مباہلے آلے ݙینہہ نال چا آیا ہا۔ علی دے ݙو ٻچڑے ہن، ہک انگل نپ تے ٹردا ودا ہئی، ݙوجھے کوں ہاں نال لئی ودا ہا۔ ہݨ اے نہیں ٻولے، ہݨ حسین دی کٹی کردے نچوں آواز ہے، بی بی، مباہلے والے ݙینہہ نانا جینکوں ہاں نال لئی ودا ہا، جیندے ڳلے دے بوسے گھندا ہاوی، اوہو غریب میں ہائیں، اوہو اللہ راسی میں ہائیں، اوہو مسافر۔ میݙی سائیں، تیݙے بھرا دے قلاں دی مجلس ہئی، ایویں معلوم تھیندے جیویں وارث خود آئے ٻیٹھے ہوون۔ واہ واہ، مولا تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ میں نوکر ہاں سائیں، مجلس تمام ہو ڳئی۔ بھائی مجتبیٰ، مگر میں چونکہ وعدہ کر کھڑا، میں نوکر ہاں۔ آواز آندی ہے، اوہو غریب میں ہاں، اوہو مسافر اللہ راسی میں ہاں۔ عورت جیڑھے پک لڳ ڳیس، بتول دا گھر اجڑا پئے۔ عورت انہاں اسدی سرداراں کوں آہدی ہے، چاچا، کھڑے رہو تہاݙی مرضی، لڳے ونڄو تہاݙی مرضی۔ او آکھے، بی بی، 32 او پچھے نی، نوں اے پچھے نی، قضیہ تے 72 ہے، وت کتاب لکھدی پئی ہاویں، بقیہ نہ پچھسیں؟ او آہدی ہے، پچھݨا تاں ہے۔ او آکھے، اگر پچھݨا ہے تاں ساکوں کیوں آہدی ہیں گھر ونڄ؟ او آکھے، چاچا، تساں کھڑو یا نہ کھڑو، میکوں ہݨ تہاݙی ضرورت نہیں رہ ڳئی، میݙی متھاجی مک ڳئی ہے۔ جیڑھے ویلے او خود آپ وی ٻولیندے، باقی جو کجھ رہ ڳئے میں مسافر توں خود پچھدی ہاں۔ واہ واہ۔ جیڑھے ویلے خود ٻولیندے، جیڑھے ویلے خود الیندے، باقی میں نوکر ہاں۔ باقی ہݨ 72 لاشاں دے ادھ کھڑ تے ایویں کریم کربلا دے پاسے منہ کیتس۔ آہدی ہے، کربلا دا مسافر ہا، بتول دا پتر ہا، ایݙے وݙے وپار کیتے نی، او منگدا ڳئے، توں ݙیندا ڳئیں۔ چلو، ایں نہیں وے سمجھا تاں ایں چا سمجھو، توں ݙیندا ڳئیں، او گھندا ڳئے۔ او اے نہیں آکھیا، اے پکا ہے، اے کچا ہے، اے گھندا، اے نم گھندا۔ کہیں کوں تے سمجھ آ وی ڳئی ہوسے نا بھائی جان۔ آواز، میں نوکر ہاں، میں نوکر ہاں، آواز آندی ہے، ایݙی جو لٹ پئے ڳئی ہے، او منگدا ڳئے، توں ݙیندا ڳئیں۔ صاحب تاریخ لکھے، کریم کربلا جیویں خاموش پئے ہن، اونویں میرا مولا ٻولا نہیں۔ وت لاش ہک تے ونڄ کھڑی ہے، 18 سالیں دے مرا چھوڑئی، حسین نہیں ٻولیا۔ وت ٻئی لاش تے ونڄ کھڑی ہے، بتول دا پترا، اے 13 سالیں دے مرا چھوڑیے نی، حسین نہیں ٻولیا۔ اے 9 سالیں دے مرا چھوڑیے نی، تیرا مرشد نہیں ٻولیا۔ ہک شہزادہ ہے، جیندا اسم مبارک لکھیا ہویا ہے عبداللہ، اوندا اتھ ہتھ ہا، اتھ تیر لڳا ہویا ہا، تیر سر توں پار گزریا ہویا ہا۔ ٻچہ ایویں ٹٻے دے نال ستا ہوئے۔ عورت ہݨ کھڑی نی، جیویں نمازی تشہد اچ ٻہندن نا، ایویں ٻہہ کے ٻچے دی عمر ݙیکھ تے آہدی ہے، بتول دا پترا، اے تاں 7 سالیں دا مر ڳئے، اے 7 سالیں دا ہی مرا ݙتی۔ پراݨی نہر المصائب دا جملہ ہے، اوں ویلے میرے مولا دی کٹی گردن اچ آواز آندی ہے، بی بی ظلم ݙیکھݨا ہووی، 7، 7 سالیں دے کیا کھڑی ݙیہدی ہیں؟ آ ݙیکھ میݙی بغل اچ قرآن دا پارہ ستا پئے۔ عورت آہدی ہے، جݙاں میں دوڑدی ہوئی ڳئی ہاں، میں ݙٹھے قیامت دا منظر ہئی۔ ہک 6 مہینے دا ٻال ہا، جیڑھا پیو نال ستا پیا ہا، پیو دے سینے تے جے تئیں ہتھ پہنچدا ہا، رکھی پیا ہا۔ عورت چاوݨ دا ارادہ کیتے، اصغر دی انگل اٹھی ہے، میکوں ہتھ نہ پئی لاویں، توں کافر ہیں، میں رسول دا پتر ہاں۔ آواز آندی ہے، میکوں ٻچہ نہ سمجھ، میں زہرا دا لال ہاں، میکوں ہتھ نہ لاویں، میں نوکر ہاں۔ واہ واہ، میں نوکر ہاں۔ مولا سلامت رکھے۔ اے سینے سلامت رہن، اے سینے روشن رہن، جیڑھے غم حسین اچ ماتم پئے کریندن بھائی جان، اے ہتھ سلامت رہن، میں نوکر ہاں۔ آواز آواز، بسم اللہ، میں نوکراں سائیں، میں دوبارہ آکھ ݙیندا۔ آواز آندی ہے، میں چاوݨ دی کوشش، بسم اللہ، بسم اللہ، میں کوشش کیتی ہے، اصغر دی انگل اٹھی ہے، میکوں ہتھ نہ لا، توں کافر ہیں، میں رسول دا پتر ہاں۔ ایندے ویندے ہوئے ہتھ رک ڳئے، ایندے ویندے ہوئے ہتھ رک ڳئے، ایں ہتھ پچھاں تے چھکے۔ اسدی سرداریں دے مخاطب ہو کے آہدی ہے، کون او بے ضمیر تے گھٹیا لوگ ہن جنہیں کربلا اچ او ٻچہ مارے جیڑھا مرݨ دے بعد مویا کوئی نہیں۔ کیا بات ہے بھائی جان، کیا بات ہے۔ آواز آندی ہے، کون او بندے ہن جنہیں ایسا ٻچہ مارے جیڑھا مرݨ دے بعد ہی نہیں مویا۔ آواز آندی ہے، ٻچڑا، میں دور دی تاجرہ مسافرہ عورت ہاں، ایݙا ظلم میں زندگی اچ نہیں ݙٹھا، میں تیکوں چاوݨا ضرور ہے، میکوں ہٹکیندا کیوں ہے؟ آواز آندی ہے، میکوں ہتھ نہ لا۔ ایں آکھے، میں تیکوں چاوݨا ہے، میں تیکوں ہاں نال لاوݨا ہے۔ آواز آندی ہے، اگر چیندی ہے نا، وت میݙی ہک شرط من۔ آواز آندی ہے، تیݙا لکھاں مناں، ݙس کیا منویندا ہیں؟ آواز آندی ہے، کلمہ پڑھ۔ عیسائی عورت آہدی ہے، میں قربان تھی ونڄاں، سچ پچھدیں تاں میکوں کوئی پتہ کائنی کلمہ کیا ہوندا رہندے۔ میکوں پتہ ہووے ہا تاں میں کلمہ پڑھاں چا، میکوں کوئی پتہ نہیں لڳدا کلمہ کیا ہوندے۔ آواز آندی ہے، جیویں جیویں میں آکھاں ویندا، اونویں اونویں توں پڑھدی ونڄ۔ ہݨ سݨسیں، پورا قافلہ مسلمان تھئے۔ جناب علی اصغر کلمہ پڑھائے، عورت کلمہ پڑھے، علی اصغر دے جملے دے اتے اے مسلمان تھئی، ایندے جملے تے ایندا قافلہ، یعنی پہلے کلمہ اصغر پڑھائے، وت عورت، وت پورا قافلہ جیڑھا مسلمان تھئے، تے عورت مسلمان تھئی ہے، کلمہ پڑھ تے آہدی ہے، ہݨ چا گھناں؟ ایں ہتھ ودھائے یا اصغر آہدے، جلدی چا، جݙاں دی اماں ٹر ڳئی ہے، میں ہݨ سکدا وداں۔ بی بی میکوں چاتا کہیں نہیں، اساں مدینے دے مسافر ہاسے۔ مدینے ہک میݙی 7 سالاں دی بھیݨ ہئی، بابا اونکوں اتھائیں ٹکا کے آئے۔ انہاں ٹٻیاں اچ میݙی چھوٹی بھیݨ آئی ودی ہئی۔ بابے دے قاتل اوندے گوشوارے لہا گھدن، اوندے ہتھ ٻدھ تے شام ٹر ڳئی ہے۔ ول میکوں چایا کہیں نہیں، ابا دفنیندا ہا، ظالم ٻاہر کڈھ گھندے ہن۔ میرا مولا انہاں دنیا دے غم اچ نہ روا، اے ویڑھے اے وستیاں تا قیامت آباد اور شاد فرما۔ چلو بھائی ٹھیک ہے، میں آکھ ݙیندا اڳلا جملہ، آکھ ݙیندا میں اڳلا جملہ، بسم اللہ۔ میں پڑھ تاں چھوڑے، لیکن مختصراً میں پڑھ چھوڑے۔ آہدے ہو تاں اوں جملے کوں پورا کر چھوڑیندے ہیں۔ علی اصغر نوں ہاں نال لائس۔ اور ہک مرتبہ وت جملہ سݨو۔ ایں عورت نے اصغر کوں چا تے تیݙے پیر حسین تے ترائے سوال کیتے۔ علی اصغر دی لاش کوں ہاں نال لا تے میݙے مرشد حسین دے اتے ترائے سوال کیتے۔ راوی آہدے جݙاں ایں عورت تریجھا سوال کیتے، اوں ویلے زمین کربلا کوں زلزلہ آ ڳئے، نہر علقمہ دیاں مچھلیاں کنارہ چھوڑ ڳئے۔ تریجھے سوال ویلے عورت پہلا سوال کیتے، بتول دا پترا، اے جیڑھا ٻچہ چائی کھڑی آں، اے رشتے تیݙا کیا ہے؟ آواز آندی ہے، میں غریب دا پتر ہے۔ وت ہاں نال لا تے آہدی ہے، بادشاہ دا پتر مارا ڳئے۔ وت ݙوجھی ہکل آئی ہے، ہے مولا، اگر اے تیݙا پتر ہے تاں ݙوجھا سوال کنیز دا اے ہیوی، اینکوں پہلے مارے نے یا توں پہلے مارا ڳیا ہاویں؟ پہلے اے ماریا ڳئے۔ ہݨ تریجھا سوال، آواز آندی ہے، میݙے ہتھاں تے تڑپدا رہ ڳئے، میں بعد اچ ماریاں۔ عورت آہدی ہے، اڄ مسلمان ہو کے ہجھ دا جھیڑا پئی لیندی آئیں۔ اکبر کوں نہ ہاوی دفنایا، قبراں وݙیاں بݨن ہا، قاسم دی قبر وݙی بݨے ہا۔ اتنا ہی احسان نوھی لاتا، چھوٹی جیہی قبر بݨا تے اصغر کوں دفنایا ہووی ہا۔ پیو توں پہلے اصغر ٻول پئے، میݙے ابے کوں نہ مار، میݙے ابے میکوں ترائے دفعہ دفنائے۔ بے غیرت گھوڑاں تے سوار ہن، انہاں دے ہتھاں وچ نیزے ہن، جیویں گھوڑے بھڄدے رہ ڳئن۔ میݙی 4 سالیں دی بھیݨ ہئی، میݙی ماء وی ݙیہدی رہی ہے، میݙی بھیݨ وی ݙیہدی رہی۔ میݙا مولا، ایں درد بھری مجلس دا صدقہ، انہاں دے جواناں دی عمر دراز فرما، بزرگاں دا سایہ دیر گاہ سلامت رکھ، 10 ݙینہاں دی عزاداری کوں شرف قبولیت۔